مون امرتا پريتم جا ناول پڙهيا، مون امرتا پريتم جا ناول پڙهيا، مون سارا جا سڀئي نظم ليکي ڇڏيا، مون سعادت جون سموريون ڪهاڻيون پڙهيون، مون بخاري ڀٽائي کي رٽي ياد ڪيو، مگر ڪونه پڙهي سگهيم، او خدا ڪنهن بکي پيٽ ٻارن جي اکين جا دعا. مون ٻيجل جي سرندي جا سڀئي سر ٻڌا، مون ميران جي واڻين کي ڪنايو گهڻو، مون موهن جي واتان او ڀٽائي ٻڌو، مون ڪوئل جي ڪوڪن ۾ غمن کي ٻڌو، مگر ڪونه ٻڌي سگهيس، او خدا ڪنهن ودوا جي سڏڪن جي غمگين صدا. مڃان ٿو ته مون ۾ آهن شڪتيون سوين سج تري تي رکي چنڊ چٻاڙي سگهان، جبل هٿ تي کڻي مان هنومان ٿيان، ڌرتي ڦڻ تي کڻي شيش ناگ به ٿيان، سرڪ هڪڙي ڪري سمنڊ سارو پيان، وڻ سمورا لوڏيان ۽ هوا ٿي وڃان، مگر ڇا ڪيان مان جڏهن ٿو ڏسان نيڻ جيجل نماڻي يا پورنم صفا، مان جهري ٿو پوان او منهنجا خدا. مون پرين جي بدن تي نظم کوڙ لکيا، مون وطن جي دڳن تي نغما به لکيا، مون ڪونجن جي قطارن تي قطعا لکيا، مون سانگاهه جي ڇولين جا ڇلڪا چٽيا، ڪيا مون مورن جي ٽهوڪن تي ٽيڙو لکيا، ڪيا مون غزلن ۾ هرڻن جون چالون چٽيون، مون اجمال اکين جي اشارن تي لکيو، مگر ڪونه لکي سگهيس او خدا، ڪي وطن مان جلا وطن جي ڪٿا، ڪي وطن مان جلا وطن جي ڪٿا.